المنطقة. نعم نعم، غير متسلل بكل صراحة. هنا على طول مانجا، كرة في الأمام، في الأمام، عدت ومرت، عدت ومرت. أحمد رؤوف، خطر سموحة الآن، سموحة الآن، والهدف الأول للمخضرم أحمد رؤوف. خلصها أحمد رؤوف في الدقيقة الأخيرة من عمر الشوط الأول، الدقيقة 45. ابن 34 عام، لاعب المصري والأهلي وإنبي والاتحاد، هذا صاحب الثمان أهداف يصل إلى الهدف التاسع بالنسبة له، والأهم أنه الهدف الأول وهدف الانتصار. حتى هذه اللحظة كنا نتمنى أن يتواجد هدف، ونعم بالفعل تواجد هدف الآن. شوف الإعادة، شوف الخطأ الدفاعي. تكلمت عن الأخطاء هي التي ستأتي عن طريق الأهداف، واللاعب فادي نجاح أخطأ خطأين، الأول أنها مرت منه، والثاني أنها وضع الكرة في الشباك بخبرة أحمد رؤوف، سدد الكرة في قدم